و اسکالرے و سے چار کتابے نبشتہ کاریں و آئی ءِ زانت و پکر ءَ ما شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں کہ اسلام ءِ فلسفہ پہ زالبول وانگ ءِ واستہ چے وڑ انت۔ شرپداراں، مئے دومی مہمان انت روبینہ شاہ۔ روبینہ شاہ، وش اتک مراگش ءَ۔ روبینہ شاہ مدام مراگش ءَ کیت انت، سماجی سیاسی ورکرے و مدام وتی بلوچستان ءِ توکا اگہ چارگ بی، سماجی کار باں، سیاسی کار باں، ایشانی توکا ہواریں گوں۔ آ وت ہم دیما شتگیں یک زالے کہ آ ہم وتی معاملاتاں، وتی تجربہ چے سرپد بی کہ زالبول ءِ چے وڑیں رول است معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا، زندگی ءِ تہا۔ آئی ءِ ہیال لیکہاں شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ و اے بابت ءَ ما گوں مہماناں جست کنیں۔ بندات ءَ واجہ من ترا اولی جست ہمے بی کہ وانگ ءِ ارزشت یا علم و دربرگ ءِ چنچو اہمیت است؟ پدا ما زالبولانی وانگ ءِ نیمگ ءَ بگیں، آئی ءِ ارزشت اسلامی حوالہ چارگ بی، دنیائی حوالہ چارگ بی، چنچو اہمیت اے بابت ءَ شرپدار اشکن سرپد بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ دشتی صاحب، شمئے باز شکریہ۔ مہربانی۔ وانگ ءِ اہمیت ءِ متعلقہ و منی خیال انت کہ دلیل ءِ تلاش کنگ اے وت یک انچو من گوشاں کہ بزاں یک اضافی یک کارے بی کہ ما اے بگوشیں کہ بھئی تعلیم ءِ اہمیت ءِ واسطہ ما یک دلیل درگیجیں۔ جی واجہ۔ ظاہر ہے کہ دنیا ءِ اے جند کہ است ایشی توکا علم ءِ بغیر ہچ زندگانی نیست، ہچ انسان تصور کت نہ کن۔ یعنی علم یک روژنائے اور بے علمی کہ است یک تہارے۔ جی۔ ظاہر ہے کہ تہار توکا اے دنیا چون یا پیش رفت کت کن، دیما شت کن، جی۔ ایشی کار مار کہ است آ برابر بوت کنا۔ جی۔ لہذا علم ءِ اہمیت کہ است، ایشی نہ گوں مذہب ءَ تعلق ہے، نہ ایشی گوں یک مسلک ءَ تعلق ہے۔ اے عقل ءِ تقاضا ہے، فطرت ءِ تقاضا ہے۔ بنیادی طور میں انسانیت ءِ بلکہ تقاضا ہمیش ہے کہ انسان اگر توری گوں ہچ مذہب ءَ تعلق مداری، لیکن آ باید نہیں کہ بے علم مہ بی۔ بے علم انسان کہ است آ نہ مذہب ءَ فائدہ دات کن، نہ سماج ءَ، نہ چاگرد ءَ، جی۔ نہ آ انسانانی یک خدمت کت کن۔ جی۔ یعنی بے علم انسان کہ است آئی ہچ کردار چاگرد ءِ تہا ممکن نہ۔ لہذا اے مسئلہ کہ است اے فطری، بدیہی، عقلی قوانین ءِ یک محکمیں مسئلہ ہے کہ انسان کہ است آئی واسطہ علم ءِ مزن اہمیت ہے، علم آئی بنیاد ہے، علم آئی واسطہ یک دیمروگی ءِ یک سبب میں۔ جی۔ و علم ءِ بغیر و انسان کہ است آ ہچ کت نہ کا، حیوانیت ءِ سرا اوشتاتا۔ جی۔ انچو بگوشے کہ بزاں حیوانیت، یعنی ہر فرق کہ ما حیوانیت ءَ و انسانیت ءِ درمیان ءَ کت کنے، آ علم ءِ بنیاد ءَ۔ جی۔ اگر انسان کہ است آ وتارا بالکل بے علم بداری، تو ما آ محاورہ ءِ توکا وارا ما گوشیں کہ اے حیوان ءِ وڑ ہے۔ جی واجہ۔ حیوان ءِ پیما ہے، پرچہ کہ علم ءِ بنیاد ءَ انسانیت کہ است آ وجود ءِ تہا کہ۔ باز جوان۔ جی شرپدار، علم ءِ اہمیت و ارزشت ءِ بابت ءَ واجہ مولانا عبدالحق ہاشمی صاحب گپ ءَ ات۔ لازم اے بابت ءَ دلیل گوشگ ءِ ضرورت نہیں، بلے پدا ہم اگاں انسان ءِ تاریخ ءَ تو بچاریں، اے دراہیں تہذیبی حوالہ اگاں انچو ردوم و دیمروی بوتا، تو پیش زمانگ ءَ انسان ءَ بازیں چیزے وتی دلائل ءِ سرا یا لوجیکلی نہ کتگاں، وتی زند ءِ ضرورت بہ باں یا لوٹ و گزر بہ باں۔ بلے مروچی تہذیب ءَ اگاں چارگ بی ہمینچو دیمروی شتگ کہ دنیا ءِ سائنس بہ بی، ٹیکنالوجی ہمینچو دیما شتگ و انسان ءِ بھلائی ءِ واسطہ، و لازم مولانا عبدالحق صاحب ءَ ہم خوبصورتی گپ جا کہ اے مسلک و اسلام و مذہب ءَ گوں بالاتریں، پرچہ اے قدرت ءَ یا اللہ تعالیٰ ءِ داتگیں ہما صلاحیت ءَ، ہما لائقی ایں کہ انسان ءَ فکر کنگ، سوچگ، زانگ، جستجو، فکر اے بابت ءَ کنگی۔ تو ایشی بابت ءَ ما گیشیں جست کنیں۔ روبینہ شاہ، تو ماشاءاللہ سماجی سیاسی معاملات ءَ ہم ہوارے گوں۔ تو بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ شتگے، ہر وڑیں معاملات دیستگاں۔ تو چے سرپد بے کہ وانگ ءِ ما ارزشت ءَ تئی زبان ءَ، تئی تجربہ ءَ گوشن کہ چچو اہم ایں، اے بابت ءَ شرپدار سرپد بے۔ جی۔ باز مہربانی دشتی صاحب، باز شکریہ۔ شما مئے پروگرام ءَ لوٹائینتی، پی ٹی وی بولان ءِ اور تمام ٹیم ءِ، باز مہربانی۔ جی۔ ایک باز اہم ٹاپک ہے، باز ضروری ہیں ٹاپک ہے، خاص کر تعلیم ءِ حوالہ کہ ہر چیز کا ڈسکشن بھی آ کم ہے۔ تو اگر زندگی اور ہیومنٹی کہ شروعات اگر مردم گندی، جی۔ شہ حضرت آدم علیہ السلام اگر ہے، مطلب آئرا اولین لفظ سکھائنا کو کہ اے دنیا کہ ہا زمین ءِ سرا کہ بھئی سیکھو۔ مطلب انسان ءَ شہ اون ءَ شہ لوتڑا پیدا کو، جوڑ کو، ارا ہر چیز ءِ بارہ سکھائینگ بی۔ جی۔ بیگ یک پورا عمل ہے۔ ہر چیز ءِ بارہ پوہ کنگی بو کہ سکھانا، مطلب ایل دیگ ءَ را۔ جی۔ تو حضرت آدم گرے تو یہ سکھانے کا لفظ، نو لفظ سکھانا مطلب یہ کہ علم ہوتا۔ علم ایش نہ انت کہ مروچ ما تعلیم حاصل کنانن یا نوکیں ایک نوکیں سینچری یے، ایشی تہ مخلوق تعلیم ءِ نیمگ رواں دوائیں۔ اے علم ءِ اگر ہسٹری گندے ہیومینٹی واسطہ، جی۔ انچو کہ انسان اے دنیا تائی، اے دنیا کہ ہات، ہمے دنیا را تعلیم ءِ بارہ گوشگ بو۔ ہمے چو کہ حضرت داؤد علیہ السلام انت، حضرت سلیمان علیہ السلام انت، مطلب آرا بھی علم سکھائینگ بو۔ تو آ بھی یک، مطلب علمی یک باز مزنیں یک چوے اتت۔ جی۔ تو ایشا زمانہ قدیم کہ انچو کہ ہیومینٹی زمین سرا ایر کا پہلا قدم ایر کو، تو یعنی آرا سکھانے لوز بو۔ تو گپ بھی تعلیم حوالہ ای مروچ باندے دور ہیں، ٹھیک ہے، ای مطلب 100 سال پدے دور نہیں، یا انگریزانی وقت ما سریں بالکل کونگیں بلوچستان نہیں۔ جی۔ تو ایک انچین وقت اشتا جدید ٹیکنالوجی ہیں، صنعتی ٹیکنالوجی ہیں، تعلیم ہیں، کمپیوٹر ہیں، ایجوکیشن ہیں، سائنس اور ٹیکنالوجی ہیں۔ ایشی تا زالبول اور ہمیں مردین زاگ، اے تو موشن ایکول بایدن اپرچونٹی ملی۔ انچو کہ اسلام ءِ تہا ہستیں کہ علم حاصل کرنا مرد عورت دونوں پر فرض ہے۔ جی۔ تو یعنی یک وڑا چو نماز فرض گوشگ بوتا، ہاں۔ تو شی مطلب ایش کہ تعلیم ہم فرض ہیں۔ جی۔ اگر تعلیم مہ بوتنیں، ایجوکیشن مہ بوتنیں، تو مروچ کہ ہما یک کلچر سرا انسان یک پیٹرن سرا پورے دنیا ءِ تہا جی۔ چون روگا بو؟ تعلیم اتت کہ مروچی قرآن پاک ءِ ذریعہ ماشاءاللہ ایش انت کہ ہما زمانگ ءَ لکھوک بوتگ انت۔ حضرت علی کرم اللہ وجہہ ماشاءاللہ قرآن پاک ءِ ترجمہ اور باقاعدہ ایوان لکھگ، آ لکھت چیزاں دیما آورتے۔ جی۔ شاہ وقتا گرے تا روز مروچی کہ اگر ما تعلیم ءِ سرا چی گپ جنن تو شاہ زمانگ ءَ زیادہ بوتا تعلیم، جی۔ ہر کس وتی زبان ءِ سرا، ما وقت ءِ سرا آ تعلیم ءَ کرتا۔ تو ما ایشان کہ اے دورا، اے ٹائما کہ ضرورت انت تعلیم ہمیں، جی۔ خاص کر پہ جنکانی واسطہ تعلیم ضرورت انت۔ اسلامی اگر پوائنٹ آف ویو ہم سیل کنے کہ زالبول کہ اسنا علم حاصل کنگی۔ جی۔ ہمیں اور حضرت بی بی عائشہ ہم ماشاءاللہ حافظہ اتت قرآن پاک ءِ، حضرت بی بی خدیجہ ایک بزنس وومن اتت۔ مطلب آ دورا گرے باز مزن، مطلب ہمیں زالبول و مردین زاگ تعلیم کرتگن۔ جی۔ اینوں کمیں ہمیں انچین چیز آتن چہ درے ملکا شنگو شانگو ہمیں نزدیک ہمسائگن ممالکن کہ بھئی جنکن تعلیم دے مہ بی بایدن۔ اگر تا جنکن تعلیم نہ دے، یک چہ زالبول بھی معاشرہ، چہ معاشرہ بھی سماج، چہ سماج بھی پورا تی کلچر بھی، تئی تا روایات انت، تئی تا زندگی انت، ماس انت۔ جی۔ اگر ماس تی تعلیم یافتہ بو، تو پورا تی یک لوگے تعلیم نیمگا دیما رو۔ مطلب تعلیم یک ہما کہ یک راہ ای سرا گامزن بی۔ جی۔ آ وتی بچکن بھی وانینی، وتی جنکن بھی وانینی۔ اگر نوکیں دورے تا اگر ما وتی زاگاں نہ وانین تا، ہمیں زاگ گڑا ہمیں واسطہ ایک انچیں مزنیں عذابے جوڑ بی۔ چونکہ انچیں خرابیں وقت پیدا بوتا، ہاں۔ ہر زاگ کہ تعلیم یافتہ ہیں، اگر تا جرائم نے ریشو حاصل کنے، تو ہما کہ تعلیم یافتہ مردم ہیں، آئی چہ وسرا ہما کہ ان پڑھ مردم ہیں، جی، روبینہ، تی گپ دبا شاد بھائی ایک فون ہے بار چارے کے ہمارا فون۔ جی۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، وعلیکم جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کمو اسٹوڈیو جی۔ والی مکو پچ کرے چے آواز، ٹی وی آواز اچھی مت۔ نو تی توار آ گئے۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں جی واجہ، تی توار آ گئے، نو تو تی نام بگوش کجا اندہ گپا جا۔ عبدالحمید گپ ہے واجہ گترا۔ جی عبدالحمید، چے گوشے مروچی سرحال بابتا؟ سرحال بابتا ما گوشاں، پیسر ما دوئیں مہمانا وش گوشاں، بانک روبینہ شاہ و واجہ عبدالحق ہاشمی چون شما جوڑ وش اتاں؟ جی۔ آواز پیداک ہے؟ آواز توار پیداک ہے، واجہ، ہما جستا بکن واجہ۔ جست ہمیشی کہ وانگ زانگ بارے شما ہبرے و خاص کر زالبول وانگ زانگ۔ جی۔ تو ما یک آیت وانا، علم الانسان ما لم يعلم۔ انسان مطلب دوئیں نے، فیمیل اور میل۔ علم الانسان ما لم يعلم۔ یعنی انسان ہما چیز علم داتا اللہ تعالی جو آئی پیسرا چی معلوم نہ بیتا۔ جی۔ تو ہمیشی کہ زالبول وانگ سک امپورٹنٹ ہے، کیا کہ تربیت حوالے ہاں، آئی کریڈٹ زیادہ زالبول رو، 80%۔ ہاں، جی۔ تربیت زہگانی، زہگ یک معاشرہ جوڑ تھا نا، ہر کس اپنے سماج ہستے نا۔ ٹھیک ہے، تربیت رستے، شروعاتی تربیت رستے، تو اگر چارے یک مردمے تربیت صحیح بوتا، تو بزاں کہ یہ مات جو ہستے، ہما انی آج، انی ما مثال دیاں، بانک روبینہ شاہ ہے، اگر ان ایجوکیٹڈ بوتے، تو یہ اسٹوڈیو نہ بزاں ہبری پڑتا۔ جی۔ بس ویری سمپل، ہاں۔ لی یک شاعری بھی ہستے عربا کتا، عربا بازی مثال داتا، جی۔ زالبول حوالے، بلے الام مدرسة ان اعددتها اعددت شعبا طیب الاعراق۔ گوشی مات یک مدرسہ، یک اسکولے، اگاں صحیح جوڑ کنے آئیا، یعنی آئیا ایجوکیٹڈ کنے، تو آ پورا طرح یک معاشرے جوڑ کنگا۔ ویری سمپل، ہاں۔ زیادہ زور بدے، خاص کر بلوچستان ءَ۔ تعلیم زیادہ زور بدے، زالبول ءِ جو تعلیم ہے، اسی سرا زیادہ فوکس بھی۔ یک پدا نی ما مایوسی ءَ برا نہ کناں، بیکورڈ میکورڈ ما نہ لوٹاں بوشاں۔ انشاءاللہ ترقی بھی اسی سے دیمروی بھی اور ویری سمپل، بڑی آسان۔ اللہ شمارا کامیاب بکا۔ Thank you. باز باز منت واجہ عبدالحمید چہ قطر ءَ تو فون کو، وتی در خیال درشان کتاں۔ جی شرپداراں، مئے موضوع سرحال تعلیم و وانگ و زانگ، پدا زالبولانی وانگ ءِ حوالہ، اسلامی نقطہ ءِ حوالہ چارگی۔ تو لازم ہے، جست علم، یک علم، یک معلومداری، انفارمیشن ہے۔ علم ءَ چہ جستجو بھی پیدا بی، سوال پیدا بی، سوال ءَ چہ نوکیں چیزے پیدا بی، نظریہ نوکیں کہ نوکیں حیال دیما کہ ہمیں وڑا اگر گوستگ 200 سال بچارے، آ دور ءِ خیالات، آ دور ءِ فکر و آ دور ءِ نظریہ مروچی بدل بوتگاں، وقت ءِ حوالہ چارگ بی۔ و آ وقت ءَ اگاں زندگی ءِ کارمرز بوکیں شے و سامان بوتگاں، آہانی توکا ہم تبدیلی اتکا کہ انسان اے ارتقائی سفر ءَ روان ایں و وتی زندگی ءِ توکا آسودگی پیدا کنگا ایں و وشی و شادمانی پیدا کنگا ایں۔ تو اے ہما علم ءِ، اے ہما منطق ءِ، اے سوچ و فکر ءِ بدولت ایں کہ قدرت ءَ انسان ءَ بخشتا و انسان اے حوالہ ترقی کنگا ایں۔ جی مولانا صاحب، انچو کہ اسلام، بلوچستان ءِ حوالہ چارگ بی تو بازیں فیکٹر ہم، زالبول ءِ ناوانگ ءِ حوالہ چارگ بی، بازیں در روایت ہستاں، ناوانندگی ہم ہستیں، و غریبی و نیزگاری ہستیں۔ بلے مذہبی فیکٹر من نہ گوشاں کہ بایدیں بہ بی، بلے اے ہم وتی جاگہ، لہتیں جاگہ ہست انت کہ بی جنک ءَ زوت کسان عمری ءَ سور بدے، لوگ ءِ ذمہ واریاں بدے، یا ایوکا مذہبی تعلیم ءَ چہ علاوہ دگہ دنیائی تعلیم ہم مدے۔ اے معاملات ہم وتی جاگہ ہست انت۔ اے بابت ءَ چیزے شرپدار سرپدی بدے۔ جی۔ اصلا منی خیال ہے کہ اے باز اہم پہلو ہیں کہ شما ایشی سرا سوال کتا۔ اور اے ایشی صفائی و ایشی وضاحت کہ استے باز ضروری ہیں۔ منی خیال ہے کہ اے یک سازشی مفروضہ ہے کہ ایشرا گوں اسلام ءَ یا گوں مذہب ءَ ایشی تعلق کہ استے ایشاں قائم کتا کہ مذہب ءِ توکا خدا نخواستہ جنینانی تعلیم متعلقہ یک رکاوٹ ہستے۔ اولی منی چیلنج ہے اے سجیں دانشورانا، اے سجیں مفکرینانا کہ آ بیایاں مارا چہ قرآن ءَ و چہ سنت ءَ یک دلیل چشے مارا پیش بداراں کہ آئی توکا اسلام ءَ جنینانی تعلیم ءَ چہ منع کرتا، یا آیانی تعلیم ءَ را بد گوشتا، یا آیانی تعلیم ءِ حوصلہ شکنی کتا۔ قرآن موجود ہیں، انچو کہ نازل بوتا ہما وڑا موجود ہیں، ہچ تبدیلی آئی تہا نیست ہیں۔ پیغمبر علیہ السلام ءِ واجہ ءِ سجیں سنت و آئی گوشتگیں فرمان درا موجود ہیں کتابانی تہا۔ ہچ جاگہ ما اے چیز نہ گندگا ایں، بلکہ ایشی برعکس ما اے گندیں کہ واجہ علیہ السلام ہر جاگہ خواتین تعلیم متعلقہ ہو، جداگانہ ہو تعلیم داتا۔ پدا قرآن توکا ہرچی کہ تعلیم اہمیت گپ آتکگا، اے چہ کجا دلیل ءَ ایشی توکا جنینانا خارج کنا؟ یعنی آخر تو کہ گپ جنے، یک صیغہ استعمال کنے، مطلب مخاطب یک صیغہ استعمال کنے، اغلبیت بنیاد ءَ ٹھیک ہے، آ مذکر صیغہ بی، بلے ایشی معنی اے ہو نہیں کہ آئی توکا جنین شامل نہ۔ اچھا، پدا اللہ تعالیٰ ہو ہمیں نفسیات ءَ را، ظاہر ہے کہ آ وتی علم مطابق اے چیز ءَ را زانت، لہذا جاگہ جاگہ ایشانی تردید خاطر اللہ تعالیٰ وت اے گپ گوشتا کہ من عمل صالحا من ذکر او انثی۔ یعنی ہر کس کہ نیکیں عمل کا، تری آ مرد بہ بی یا جن بہ بی، آئی حیثیت کہ استیں آ برابر ہیں، دوئیں کہ استیں آ یک وڑیں مز آ حاصل کنا۔ پدا ہمیں وڑا یک جاگہ اللہ رب العزت فرمائنی کہ ان المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات والقانتین والقانتات والصادقین والصادقات۔ سبحان اللہ۔ یعنی بلاہیں صیغہ کہ استیں اللہ رب العزت بیان کتا۔ یعنی مومن مرد و مومن جنین، صدقہ دیوک جنین، صدقہ دیوک مرد، روچک داروک کہ استیں آ مرد و جنین، نماز وانوک، زکات دیوک، اے یعنی سجیں معاشرتی صفات ہیں کہ اللہ رب العزت آیانی تذکرہ کتا۔ اے ہمیں چیزیں تردید خاطر کرتگ کہ اے مخلوقہ ہنچو یک مفروضہ ایجاد کتا کہ بھئی جنین کہ استیں آ تعلیم واسطہ اسلام تہا نیستا۔ یعنی اسلام ءِ غلط انٹرپریٹیشن ہے، غلط آئی تعبیر ہے کہ ما ایشی سختی ءَ گوما تردید کنگ لوٹیں اور ما ایشانا چیلنج کنیں کہ شما ایشی متعلقہ یک دلیل بیارے کہ بھئی آئی توکا۔ باقی اے جاہلی رسوم من مننا کنتو کہ شما گوشت اے جاہلیت رسوم ءَ، اے علاقائی رسوم بوت کنا، اے قبیلہ رسم بوت کنا کہ آئی توکا جنینانی متعلقہ یک خاصیں تاثر ہے۔ اے جاہلیت نظام و چہ اسلام ءَ و ساری ہو بوتا۔ آ ٹائم ءَ و جنینانا یک امتیازی سلوک چے بوتگ، یعنی آیانی روبرو ات۔ اور ایشی نتیجہ ایشانا زندگیں حالت ءَ مثلاً ایشاں زمین ءَ کل کتا، ایشانا وراثت نہ داتا۔ ہر کس کہ جنوزان بو، آئی پدا سور نہ کو۔ او آیانا، مطلب، آیانی مال سرا وت قبضہ کو۔ اے سجیں ہما جاہلیت اثرات آں کہ مئے مسلمانانی معاشرہ تہا ہو تننگا ہی موجود آں۔ بلے اے باز نافہمی گپے، اے دین ہچ متعلق نے اور دین خلاف ہیں۔ اگر کجا ملا، کجا دانشور، کجا یک فلسفی اے گپ گوشی جی، جی۔ کہ بھئی دین ءِ تہا جنینانی تعلیم ءِ متعلقہ حوصلہ شکنی ہستے، اے باز غلط ءُ بے بنیادیں گپے۔ جی، باز جوان۔ جی شرف دارا، چونکہ واجہ اے چیلنج ہم گوشگن کہ اے وڑیں مذہبی آیات و نیستن کہ جنین آدمانی تعلیم ءِ خلاف ببن یا آئی ءِ واسطہ رکاوٹ جوڑ ببن۔ تو باید ایں، ایشی توکا باز ناوانندگی ہم ہستیں، کہ مھلوکانی مات و پت وت ناوانندگاں، بازیں چیزیں روایتاں توکا آں، یا آنی قصور ہم اے واسطہ نہیں کہ آ بازیں چیزاں سرپد نہ ہوں۔ مئے مراگش مقصد ہمیش ایں کہ بھی قدرت ءَ انسان ہمے وڑا صلاحیت داتا، مردین ءَ ہمے وڑا جنین ءَ داتا۔ و جنین زندگی ہر پڑ توکا وتر منائیں توکا، پرچہ کہ